الله ڄاڻي ٿو. مون ته ڪڏهن به زينت جو برو ڪونه چاهيو آهي. ها باقي اهي جهيڙا جهٽا آهن، جيڪڏهن مون سان ڪير ڪندو، ڇڏيندس ته آئون به ڪانه. مان ڪڏهن به سوڍي کي ڌيء جو رشتو ڪونه ڏيندس. جيڪڏهن ڪو سٺو رشتو آيو ته پوء سوچيندس. سمجهي وئين نه؟ سردار بجار خان جا اهي موڪليل شيطان ماڻهو چون پيا، سڱ چٽيء جي رسم ٿيندي، بجار خان تنهنجو رشتو پيو گهري. ماسا چون پيا خان بهادر بجار خان کي زبان ڏني آهي. اهو ڪيئن ٿو ٿي سگهي؟ مان ته ادا صالح جي لاڏلي آهيان. هو ڪڏهن به ٺاهه جي لاء اها شرط قبول ڪونه ڪندو. شمشو، ڇا توکي ياد آهي تون اسٽيڊي ڊرامن ۾ ڪم ڪندو هئين؟ تنهنجي گيٽ اپ جي حوالي سان سڀ تنهنجا پرستار هئا. سونا بيبي اهي گيٽ اپ ويٽ اپ ته ضرورت پوڻ تي مان اڄ به ڪري سگهان ٿو. اها ٻي ڳالهه آهي سونا بيبي ايڪٽنگ ڊرامن بدران حقيقي زندگي ۾ ڪرڻ لڳو آهيان. پوء اها ڳالهه ته توکي جلدي سمجهڻ کپي ته مان چئي ڇا رهي آهيان.